ڀائي ڍولڻ ڏسيندو نه. بابا توهان کي وڏو شوق هو شادي جو، حالت ڏس همراهه جي، هاڻي ته گهر کان ڪونه ٿو نڪري. هاڻي شادي اهي ئي مسئلا آهن نه. اهي ئي مسئلا آهن. پهرين ته وڏو شوق هو ته شادي جو. حالت ڏس قرآن اهڙي شادي حشر ٿي ڪري ماڻهو نه توبه بابا. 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 السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام چاچا ڪيو بابا. هيڏا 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 هيڏا. بابا هليو هليو. آئون ان کي ڇوڪري کي پيو يار ڳوليان. ڇوڪري کي ته ڳولين پيو پر چاچا خيرو ڳالهه ٻڌ توهان جو نه وڏي جڳ جا ماڻهو هو توهان شاديون ڪيون اولادي آبادي ٿيو ته ننڍن کي توهان ٻڌايو ها ته ڀاء شاديون ايڏيون سوليون ڪونهن توهان وري سائين ڏاڍو جيڪو آهي سو معنيٰ ڦاسائيندا وڃو وڃو ڦاسائيندا اسان جي عمر ئي ڪونهي اڇا وار اچي ويا اهي شادين جي ۾ بابا مايون پيڙهيون تي جو ڳالهه ڇڏ ڏي توبه ڍولڻ کان پڇ ڍولڻ. ها وا توبه. اي بابا هي ته هينئر نوسانوسيء جو ٽيم آ. ڪرو ڪيڏي مهل سرخي وٺيو ٿو وڃي ڪيڏي مهل پائوڊر وٺيو ٿو وڃي. اي بابا ڪريم ٿو ڪري هينئر ٽيڪنالاجي دور مايون به بابا هينئر فيشن پيون ڪن سو هينئر اڳي ته ويچاريون هونديون پراڻو زمانو ابا ڀرو سڀرو ڪپڙو ويچاريون پائينديون هيون پر هينئر مايون ابا چون ٿيون اسان کي پنجين پنجين هزاري وارو سوٽ چينا سوٽ فلاڻو چاچا ڪمپيوٽر جو دور نئين دنيا پاڪستان تبديلي ٿي وئي آهي. ڳالهه ٻڌ پوء چاچا خيرو يقين ڪر ننڍي هوندي منهن به ڪونه ڌوئندو هو، ٻنيء تي ڪوڏاري هوندي هيس، ائين ئي هلندو هوس. پوء هڪڙي ڏينهن پڇانس، ڍولڻ منهن ڪونه ڌوتو اٿئي؟ خبر مون کي ڇا ٿو چئي، اڙي شينهن جا منهن ڌوتل هوندا آهن، اڄ سرخيون هنيون آهن. ها سائين وقت کي سلام. پر تون ڏي حال احوال. اي ابا ابو مور ڇورو اهو ڪارو ڏٺو ڪو؟ ها. ڪارو؟ ها ها. ڪارو اچي ٿو فون ڪيو. بابا ان لاء رشتو هڪڙي جڳهه تان پڪو ڪري آيو آهيان. ته ويچاري ڇوري کي نوڙ ڳچيء ۾. انهيء ۾ سر وجهائين. ڏاڍي مستي وا. مون کان پڇيئون پوء انهيء نوڙ ڳچيء ۾ وجهه. چاچا خيرو تو وارو ڇورو جيڪو آهي نه هن تي ڏاڍو ٿو کلئي. ڇو ابا؟ بابا ڪيڏي مهل سرخي هٿ ۾ آ خبر اٿئي پهرين جيڪو ٿورو گهڻو آهي ته رپيو به خرچ ڪونه ڪندو هو سنگت ۾ اٿندا ويهندا هئاسين هاڻي سائين کيسي ۾ ڪجهه ڪيڏي مهل للڪايو وڃي ڪيڏي مهل هي ابا اسان جي پاسي ۾ گهر اٿس نه روز جهيڙو پيو ٿو پئي. روز هي سرخيون پائوڊر پوء به جهيڙو. ابا به ٻڌايو آهي ڪڏهن ڪڏهن پڇوڙو الائي ڪهڙا هن کي ويٺا ٿو پائي ڦاهو ڳچيء ۾ ڇٽي جان رات ڏينهن. ها او ڪرا وارو ڪر وارو ڪر وا مٺائي کيون اچ پڙهيو تنهنجي لاء ڪم تيار ڪري ڇڏيو اٿئي. اي ڪٿي ويٺو آهيو؟ اچي ٿو اچي ٿو اچي ٿو گهرايو ٿيون اسان اچي پيو. اي بابا اي بابا تون تڪڙو اچ تڪڙو اچ تڪڙو اچ تڪڙو اچ تڪڙو اچ تڪڙو اچ. تڪڙو اچ نوڙ ٿو ڳچيء ۾ وجهيس. هليو آ بابا هليو هليو اڄ پڙي مس. رات رات سڄي رات وڙهيو آ گهر. ها نه. منهنجي شادي منهنجي شادي. ڪرائيندو ته هڪڙي مهيني ۾ پاڻ شوق لهي ويندو سڄو. ماٺ ڪيو مٺائي کائينداسين. السلام عليڪم. وعليڪم السلام. ڪرا ڇا حال آ؟ ادا ڀاء ڪارا ڪهڙا حال آهن ڪهڙا حال آهن پڇين. اي بابو هتي ڇا پيو ڪري؟ بابا تنهنجو رشتو پڪو ڪري آيو آهيان رات سڄي رات وڙهيو آهين تنهنجو سڱ وٺي آيو آهيان. اي ڇورو نه چئي ويو نه. مٺائي ڪٿي آ؟ مٺائي ڪٿي آ؟ ڪاري جي شادي آ. ڪاري جي شادي آ. شادي آ. ڪاري جي شادي آ. ڪاري جي شادي آ. اڙي هو ويو هليو چاچا. آهستي ته ٻڌايان. هن کي خبر ئي ڪونهي. نه نه بال. اڙي ڍولڻ. اڙي خبر ئي ڪونهي. چورو انارو وڃي سڄي ڳوٺ. اڙي سڄي ڳوٺ ويو. هلو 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 هلو. وارو ڪر خيرو وارو ڪر وارو ڪر خيرو بي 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 مائيڪ ۾ اچڻ اسان جا وارو ڪر اڙي جتا مائتي السلام عليڪم. وعليڪم اي بابا ڀلي آيا. بابا ڀلي آيو. بسم الله آيو. بابا بسم الله بسم الله. بابا ٻيو خير لڳو پيو. لڳي پئي اسان پنڌ ڪيو ڇوڪرو ڏسڻ آياسين. ڇوڪرو به توهان کي ڪونه ڏٺو اسان. نه اسان ڪونه ڏٺو آهي. الله خير ڪري ڇوڪرو اسان نه مائي. ها ها ڪو مسئلو ڪونهي نه ڇوڪرو ڏيکاريو. هلو هلو پر ڳالهه ٻڌو توهان مهمان هو اسان جا پهرين هلو گهر ماني ٻاني کائو. چاچا خيرو وٽ هلي ويو ماني پوء چانهه پوء پاڻي. اسان پهرين ڇوڪرو ڏسڻو آهي پوء ماني پوء گڏجي کائينداسين. ڇوڪرو سڀ ائين موتيء جو داڻو اٿو. ڇوڪرو ڏسون پوء مانيء کي پوء ڏسي ماني پوء به وٺنداسين، پهرين کائينداسين. ڇوڪرو ته ڏسون، بابا اسان هيڏو پنڌ اني ڪري آيا آهيون. منهنجا بابا سائين اني ڇوڪري جي گواهي اسان ڳوٺ وارا ڏينداسين. ڇوڪرو ڀلو اٿو، ڇوڪرو چوڏهين جو چنڊ اٿو. يقين ڪيو انهي جهڙو ڇوڪرو ٻيو اسان جي ڳوٺ ۾ آهي ئي ڪونه. آهي ئي ڪونه. بابا اهو چنڊ به ته اسان کي ڏيکاريو نه چاچا آيا خيرو آهيون. ڏيکاريو تون هنن کي وٺي هل، ڇوڪرو اهو ٻني تي ويو هوندي، ڀلا هيڏا اسان ٿورو بندوبست ڪيون ماني ٽڪي جو، مهمان آيا آهن ٻئي ڳوٺ جا، تان هلو. ماني ٺارايون، ڇوڪري ٺامرا ٻني تي هجي. بابا حاضر، اسان جو ڳوٺ، اسان ڳوٺ وارا ڏک ۾ سک ۾ سڀ هڪ ٻئي سان گڏ هوندا آهيون، توهان هلو اسان ماني ڪرايون. اسان ڇوڪرو ڏيکاريو پوء ماني پوء ٿا کائون. ڇوڪرو ڏيکاريون ته ڇوڪرو ڏسو هلي. ٺيڪ آهي. هلو هلو الله خير ڪري، مان ائين ڦري نه وڃڻ هليا، خدا خير ڪري. ڳالهه ٻڌ ڍولڻ، دعا ڪيو ته هنن جو ڪم ٿي وڃي، ڪاري ۾ پوي رسو، خيروء جي به ٿيندي مستي ختم. ختم دعا ٿيندو، الله ڪري ٿي ويندو. يقين ڪر مهانگائي جو دور لڳو پيو آهي، ڪيڏي مهل کنڊ ڪونهي، ڪيڏي مهل اٽو ڪونهي، هنن ٻنهي پيء پٽن سڄي ڳوٺ ۾ ٽاڪوڙا مچايا آهن. مائي گهر ۾ اچي نه ته هنن کي خبر پئي. عمران خان مهانگائي ڪري ڇڏي آهي. يا منهنجي شادي يا هلي هلي منهنجي شادي يا منهنجي شادي يا منهنجي شادي. هلو. اي يار هن کي ڏس. ها. يار هيڏو مڙس لڳو پيو آ. هي ڊانس پيو ڪري. يار هي وڃي ڪٿي ڪم تي ته 1000 رپيا دهاڙي کڻي اچي پر هن جا ڪم ته ڏسو. هي ڊانس ڪندو ڇا؟ ڏسو نه يار. يار مون ڪاري جي يا مائتي مان ڀيڻ نه ٿي اسان وٽ. اي ڪري. اي بابا هيڏا هيڏا پٽ هيڏا اچ. ها ڇا ٿيو؟ اي ابا توکي ڇا ٿيو؟ ها مون کي ڪجهه ئي ڪونه. توهان کي خبر آهي منهنجي شادي آهي. يار ٻانهن ٿو ڀڃي تون شادي به ٻانهن منهنجي شادي آهي. اي ابا ڇوڪرو خوشيء ۾ پيو ابا منهنجو نچي. شادي آهي. ها ها شاديء جي خوشيء ۾ رات به سڄي رات نچيو گهر. شادي آهي. خوشي آهي بابا خوشي آهي. شادي آهي. اولاد تون به نه نچ. اولاد کي خوشي آهي منهنجي پٽ کي خوشي آهي. ادا يا مڙس چٽي ادا نه کائي توکي چيم نه فضيلت سک اري فضيلت سک.